تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ زىيارىتىگە قارشى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى قاتتىق ئەيىبلىدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە، ئۇلار يەنە تۈركىيە ھۆكۈمىتىنىڭ خىتايدىن ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشنى كەسكىن تۈردە ئوتتۇرىغا قويۇشىنى تەلەپ قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ تۈركىيە زىيارىتى مۇناسىۋىتى بىلەن 25-مارت ئەنقەرەدە خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ باشچىلىقى ۋە ھەرقايسى تەشكىلاتلارنىڭ ھەمكارلىقىدا شەرقىي تۈركىستان داۋاملىشىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق تېمىسىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلدى. يەنە بىر تەرەپتىن، ئىستانبۇل بايازىت مەيدانى ۋە خىتاي كونسۇلخانىسى ئەتراپىغا يىغىلغان مىڭلىغان كىشى «خىتاي ئىرقىي قىرغىنچىلىقنى توختات، لاگېرلار تاقالسۇن» دېگەن شوئارلارنى توۋلىدى. خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان بېسىم سىياسىتى ئامېرىكا ھۆكۈمىتى، كانادا ۋە گوللاندىيە پارلامېنتلىرى تەرىپىدىن بىردەك ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتىلگەن بىر مەزگىلدە، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ تۈركىيەگە قىلغان زىيارىتى كۈچلۈك دىققەت قوزغىدى. دۇنيا بويىچە تونۇلىدىغان كىيىم-كېچەك ماركىلىرى نايك ۋە H&M ئۇيغۇرلارنىڭ پاختا مەھسۇلاتلىرىنى پىششىقلاپ ئىشلەش ساھەسىدە مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقى ھەققىدىكى خەۋەرلەردىن ئەندىشىلەنگەنلىكىنى ۋە مەجبۇرىي ئەمگەك ئاساسىدىكى پاختا مەھسۇلاتلىرىنى ئىشلەتمەيدىغانلىقىنى ئېلان قىلىپ، چەت ئەللەردە زور ئالقىشقا ئېرىشكەنىدى. بىراق، يېقىنقى ئىككى كۈندىن بۇيان تۇيۇقسىزلا خىتايدا بۇ ماركىلارنى تەنقىدلەش، بايقۇت قىلىش ھەرىكەتلىرى قوزغىلىپ كەتكەن. خىتاينىڭ ۋېيبو تورىدا نۇرغۇن خىتايلار بۇ ماركىلارنى تىللاپ ھاقارەتلىگەن، بەزى خىتاي چولپانلىرى بۇ ماركىلار بىلەن بولغان ئالاقىسىنى ئۈزگەنلىكىنى جاكارلىغان. ھەتتا بەزى چوڭ خىتاي تور سودا سۇپىلىرىدىن H&M ماركىسىنىڭ ماللىرى چىقىرىۋېتىلگەن. ئۆتكەن يىلى دېكابىردا ئېلان قىلىنغان بىر دوكلاتتا يۈز مىڭلىغان ئۇيغۇرنىڭ پاختا ئېتىزلىرىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقى ئاشكارىلانغان. بۇ ئىككى شىركەت ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقىغا بولغان ئەندىشىسى ھەققىدىكى باياناتىنى ئېلان قىلغان ۋە خىتايدىكى پاختا مەھسۇلاتلىرى تەمىنلەش زەنجىرى بىلەن ئالاقىسىنى ئۈزگەنلىكىنى جاكارلىغانىدى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ بىلەن خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى باشچىلىقىدىكى ئىككى تەرەپ ۋەكىللىرى ئوتتۇرىسىدا ئۇچرىشىش ئېلىپ بېرىلىۋاتقاندا، ئەنقەرەدىكى خىتاي ئەلچىخانىسى ئالدىدا تۈركىيەدىكى ئۆكتىچى پارتىيەلەرنىڭ پارلامېنت ئەزالىرى نارازىلىق نامايىشى ئۆتكۈزدى. نامايىشقا دېموكراتلار پارتىيىسىنىڭ رەئىسى گۈلتېكىن ئۇيسال، كېلەچەك پارتىيىسىنىڭ مۇئاۋىن رەئىسى سەلچۇق ئۆزتاچ، ئىيى پارتىيە پارلامېنت ئەزاسى فەخرەتتىن يوكاش ۋە سائادەت پارتىيىسى پارلامېنت ئەزاسى ئابدۇقادىر قارادۇمان قاتارلىقلار قاتناشتى. يەنە بىر تەرەپتىن، نامايىشقا قاتنىشىشنى پىلانلىغان سېتىم تۈرك ئەپەندىنىڭ خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان كىشىلەر بىلەن ئۇچراشقان دېگەن باھانە بىلەن ئۆيىگە نەزەربەند قىلىنغانلىقى ئوتتۇرىغا چىقتى. نامايىشقا تېلېفون ئارقىلىق باغلانغان سېتىم تۈرك ئەپەندى ئۆزىنىڭ ساغلام ئىكەنلىكىنى، ئۆيدىن چىقىشىغا قەستەن يول قويۇلمىغانلىقىنى، ئەنقەرەگە بېرىش ئۈچۈن تەييارلانغان ئاپتوبۇسلارنىڭمۇ توختىتىپ قويۇلغانلىقىنى بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەنقەرەدە تۈركىيە پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان ۋە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ بىلەن كۆرۈشتى. مىنىستىر چاۋۇشئوغلۇ رەسمىي تىۋىتتېر ھېسابىدا ئۆزلىرىنىڭ خىتاي مىنىستىرى ۋاڭ يى بىلەن ۋاكسىنا ۋە يۇقۇمغا قارشى تۇرۇشتىكى ئىقتىسادىي ھەمكارلىق توغرىسىدا سۆھبەتلەشكەنلىكىنى بايان قىلدى. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمىنىڭ ئۇيغۇرلارنى نىشان قىلمىغانلىقىنى بىلدۈرگەن چاۋۇشئوغلۇ ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ھەققىدىكى سەزگۈرلۈكى ۋە ئوي-پىكىرلىرىنى خىتاي تەرەپكە يەتكۈزگەنلىكىنى بىلدۈردى. ئۆتكەن يىلى 12-ئايدا ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمىنى تەستىقلىغان بېيجىڭ ھازىر ئەنقەرەنىڭ بۇ قەدەمنى بېسىشىنى ئۈمىد قىلماقتا. تۈركىيە پارلامېنتىدا ساقلىتىپ قويۇلغان بۇ كېلىشىمگە تۈركىيەدىكى ئۇيغۇرلار ۋە تۈركىيە ئۆكتىچى پارتىيەلەر نارازىلىق بىلدۈرمەكتە. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن تۇنجى قېتىملىق مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئۆزلىرىنىڭ ئافغانىستاندىن 5-ئاينىڭ 1- كۈنىگىچە چېكىنىشىنىڭ قىيىنلىقىنى بىلدۈردى ۋە خىتاينىڭ دۇنياۋى ھۆكۈمرانلىق ئورنىتىشىغا يول قويمايدىغانلىقىنى ئېيتتى. بايدېن ۋەزىپىسىنىڭ 65-كۈنى ئاقسارايدا تۇنجى رەسمىي ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئاچتى. بايدېن خىتايغا قاراتقان تاشقى سىياسىتىگە باھا بېرىپ مۇنداق دېدى: «بىز خىتاي بىلەن كەسكىن قارشىلىشىشنى ئەمەس، بەلكى رىقابەتنى كۈتىمىز» دېدى. سوغۇق ئاخىرلاشقان ئالياسكا سۆھبىتىدىن كېيىن، بايدېن ئۆزىنىڭ خىتاي بىلەن توقۇنۇش ئىزدىمەيدىغانلىقىنى، ئەمما خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭنىڭ سودىغا مۇناسىۋەتلىك خەلقئارا قائىدىگە رىئايە قىلىشى مەسىلىسىدە چىڭ تۇرىدىغانلىقىنى تەكىتلىدى. بايدېن مۇنداق دېدى: مەن ئۇنىڭغا بىر نەچچە قېتىم ئېيتتىم، گەرچە بىز كەسكىن، ئەمما كەسكىن رىقابەتنىڭ بولىدىغانلىقىنى بىلسەكمۇ، بىز توقۇنۇشنى ئىزدىمەيمىز. ئەمما بىز خىتاينىڭ خەلقئارا قائىدە، ئادىل سودا ۋە ئادىل رىقابەت بويىچە رىقابەتلىشىشتە چىڭ تۇرىمىز.